نود شمزیں پل آتاریں سمین قدیر ساگر تنگی عشق چاڑے اونکیں لذت کیف ابدمانی زری چول داویں آپ گوناپیں پری شے مریدی بندرا برائی دلا داغ ساڑی نترگو بندہ ہوتی انتظار آس رودی نت بہار کنٹگاں سربت پلانی شرف وشبوانی باس شنگنت مطلبے بلبلاں بیت میل پرسا آلوے بیچڑکا موسم سنگا بجن تو کلییں عشق پا سرمستیا جڑ گمے عرصاں شدید پا محرمی رازداری دگے حدی ودیت دوریے تاڑانی دیپانی غم پنویں والا دا تانا سگ تک عرص پالا تک و جوشیں تک جگر شیشگیں آتانگوں اوریں سسیے میر ہر جان بوتاناگا ویگتی پندلاں براتانی دو اروا کشیں کیچ بم پورا مبتی نام دب سرگنو کی سرپسندہ در بیت کسی ایوالاں بکند سر ایوتا شیر ہندامی صدویں جنتا زند تہنا زندی بستی محبتا میر سوگاتی پاسی قسمتا دشتیاری آشگانی شنگتا سرمکنداں کے شلنگ ویلاوتا واحد گرداں گرداں مٹیت نوبتا بیتو آتر خرچکے دستا شتا شاد شخصا ظاہر بخشی ساہتا تنگی عشق چاڑی اونکی لذت کیفی ابد مانی زری